waxa sameeyneysa marka san aniga isku dardara isku dardarto oo kareem ama u khasto waxa sameeyneysa naaska cirbkiisi ila meesha madow oo wareeg ah ila cirbka ayaa marineysa kadib waasiineysa abadan makayelayo abadan ama alisi ama asaga asoo rabaado abadan makayelayo bas adiga naaska cirbkiisi halaha aan hadda kula qabsanaayo videogan walaalahaad u share garee oo adiga ama u baahan insha Allah sidee ugu faa'iideysato aad iyo aad ugu baahin gabdhaha insha Allah khaasatan gabdhaha dhafarka diri oo aad u dhibeen gabdhaha insha Allah khaasatan gabdhaha dhafarka diri oo aad u dhibeen فيديوغان وحو قوسيا ان اما كريمكا ان سمينهي وحو قوسيا قبدها اور كلي اوروان بيبيغا ان ناس كجران قبدها اون عنغودا غاري 2 سنه ان ناس كاي كجران اما ايكو ولي 2 سنه غارين هل سنه خوغو ام هل سنه ام هل سنه اي كيريهين لكن سي كلي ان اونعين ان ناس اسكي كجران ايروان سيده عنغا هابينكي ناس كلي كدفرايو oo adigana dhafar kugu dilay asigana dhafar isku dilay mirka badan oo jecel yahay naaska inuu noogo isku dhib qabtiin oo go'aan ku gaartay inaa ka jarto sidoo asigana u hurdo u nabsado adigana u hurdid yaani waajirtaa in insha Allah hada adiga kamid tahay alihiin ayuu wada qoseya si oo dhaqsi ah oo saddex bari ayuu noogo insha Allah intaasi hada kamid tahay video dhameys insha Allah iyo waxaan isuga video u dambeeyo ayaa rawa jawaab inaa iga soo siisin insha Allah السلام عليكم ورحمة الله وبركاته ولا ذي خالق السدوالة كسر دوالة فيديو حسب إيو ليا خالو ذي انتو كباشانو يئلمها ولا ذي خالي أوحا يعني نلقب سنة موضوع يسوي ديسين يعني قولو قوناي إيمه ناسكا أنيغا حدا يعني وحان ربا يعني ليا أيا ناسكا قونو يا لكن مارو إناكا قويو هل مر فجأة وحان ربا إناكا قويو مالنتي أنا كمارينا مالنتي وانسينا هبين عالنتي وحاروا الناس كي إنا سيو هبين كي إنا كرم كان هذني لخيام صناعي إنا كموريو سيدي أصمرين المها أوكالي المهي أوكالي مركزاز دارتي إن شاء الله كرم كانيتي وبستو إياه إن شاء الله أذيغاني إسو بيدسي كفا إيديسي وعنا ينكوليا إله إذن كيسي وحا مرنيسا ناس كا إربكا هلاها مذودن أيام مرنيسا دم بمينا مركا مالنتي ناس كا سيدي تحي أي أنوغيسا لكن سي habeenkii waa marna masiinaayo laba bari markaa saas aan ku wado ilmaha in wax yub ay la qabsanaayaan ilmaha oo fudud wax yub la qabsado ay fahmaan markaan laba bari saas aan ku wado kadib waxaan suubinaa haween imaalinba waa marina insha Allah in hubal in ay diideeso because walaalahayd ba saas ayaa ku soo sameeyay weyna diideen rabbina waa igu saaciday alxamdulillah because qurb waaye ilmaha khaasatan naas jecelka imey naas ay aad u jecel yihiin in subaxdi ma in habeenkii dhafar dhafar aad ay ugu dileen subax salaadin waa taaganahay xanaanada loo wadaa marka saas darteed sida uu gooyn lahaa jikan ayaa maraysa hadaa jacayshahay leeyo oo lamsan hadaa inaa gaarsiisid inaa gaarsiisid okay waay la kadaa dib aku qabtid dhafariga oo dhafar kugu dishi oo rabta inaa ka goosid insha Allah jidkan umar saan u sameey ilaahay idinkiisi ee wixii natiijana igu soo xor aniga insha Allah in marka oo meexbari igu qaadatay hada maanta ayaa koo ii aan bilaaba insha Allah hortiin ku qasay إن لوبري كرمك لوبري هالبري سدرت وخصا أنا هالبري أيام وخصتها إن وحيرس اللي خص ناس هذا أكل هالبري ناس كي عرب كيس أيام مرنيسا أبدا مكويلا يعني هبال أبدا مكويلا يعني هبال صوفي رأبكي كخبا أبدا مكويلا يعني أليك صبروا إن صبروا إن شاء الله هذا نسيت أتصمينا يو داوشكو وعن إلهي إذن كيسي ولا لا هذا أشهر قريء أباهن فيديو غنا لايك دعكوسي إن شاء الله إنت يعني بحا السلام عليكم ورحمة الله خالق أحد نيتوسا محن كسمي كرم كذا أجدين أو لمرنايو ناس كأفكيسي سيدو عنق أو أنه إن شاء الله سدح بري أي أخاد اللي لودي عنق ليانا يوزن سدح بري أخادتي لكن نوني وحرجينا إن إذا لمد أهاتو أي رجينا إن شاء الله سيدان يشيغي مالين أيان كبلاوا إن أخرين إتو حقوة أباهان تهي دينسي dinsi dinsiga oo dinsi waa ka seesimaho waxa isku daya sawirkiisina inta soo saaro dinsi ayaa inta ku wataa een dhalo kala ku shubtay oo bac ku soo gatay een marna Soomaaliya iga keena een dinsi aw baahan tahay iyo saliid zeytoon saliid zeytoonka dinsiga ayaa rawaa inaan ku khaso sida kareem ama ugu dhigo ayaa rawaa een saliid zeytoonka een waxay leedahay idan dhadhan oo ilmaha een dhadhan idan kisto macajiya ilmaha badi saliid zeytoonka
وأكنا حلوة خياس أيام كشوب تاي مركو إقدر بعد هذا لسان لي وسمي سنة إن سلي زيتون كأستجنة مركي نسكو خاصة دين سيجا وحواية إن خرير واية المها أبدا مجو أتكيسن عيان أفكاري حتى ما نجنا عيان أفكار عرب كوتا تامو كخاذا عيان وخياس أصير كريم عيان كدرة وح أو أفكار تامو كخاذا عيان إن وين عيان سك مركي مركي عرب كوتا تابتوا سك مركي ويكروري زي زين سيدو كرو كروري ما استعمالين يعني أفكيس مجلين ناسكا إن سري زيتون كمركسان أو خستيدنا سري زيتون كده إن كيسوا أكتي إن كلو ليه هسي سي معسرة معهن كشتو كلال نوايا خرر خرر نوايا أدي ونعيان يدنا مركسان سكو خستيد كرم سكو دكتيد أو مرسيد هبال إن شاء الله الماء إسكجرتا أو إسكرو خيان إن ناسكا أو مركس أش أشينين إن ما أنت بنا لكن سي أنا جسدا أركي إن أدي أدي ونعين أدي أو لبصري إن حتى إن وفي عنده مخاذي يعني مركز عرف كسر وهو تبطي بس مركي وقراري ومانت وهو هريس وقراري بالكيزين ليليان سيدوك لي لكن يريس تاني إن شاء الله إن شاء الله بروي سان وخصو مركز بروي سيدنا إن شاء الله النتيجة دي إيسو نخس إذا عليك أكترين تي أنا عم أفرح سنة هاي إن شاء الله إيسو لابو هدوح وتروى إن شاء الله وحكا لا يكو بلا لكن كان والله رون أهانتي أدي أدى وسوقه لسنسين صبروي أن أدي أدى وخنعي إنت بدن قبلها لوخ وقوانيا إن شاء الله وكان كريم عملنا قدي ناس كعرب كيس أيام مرينيسا ناس كعرب كيس أيام مرينيسا كدب إن شاء الله أبدا ما روخايو أبدا ما كايلايو وأشعشا وكرورا أبدا إن شاء الله وكان ساعة وكان كريم عملوا إن شاء الله هلا عيارو إنني الخبصة إن شاء الله فيديو لايك نعكسي والله الله هذا الخبصة أدي أنا نجعلها أدي أنا نوحيسي في أمان الله السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم سيتهين ولا لي قالي الأم في عندهين وحيدين ويديها إلى وشاد محلو حاليا وإلى وشاد بلا محلو حاليا يسو شغرة إن شاء الله إنتي وصخرة يلا دقاي اللي لو وايو دسو حسوس سنينين لو بلك دبلسك هلا يو محلو صحا محلو حاليا يسو شيئا أوكي كوم إنتي وصخرة إلى وشاد نفتي إيك يعني وحيميل قليمه وإلى واسكم مركي وفكرة وفريسها أما waxaan rawaa kor inaan ka doonto xoolka marka galo wixii ma ogi meela dhigay waa ilowa isku markii wala xoolka gala wixii raadina waxa dhaha maxaa soo doontay waa ilowa boo waxa meel galiya ilmaha ak kharina waa ilowa soo marka hadu soo bixinaayo aniga wax meel ku kharsanaa warqadooyin aan qaato mas waxyaala aan qaato muhiim ee meel aan aha meeshaas gasho